جو پرين پيهي آيو. سکن اچي ڏکن کي محڪم ڏني موڙ. جا پر کٽريء کوڙ، سا پر سورن ساڻ ٿي. اڄ پڻ انگم انگ، جو پرين پيهي آيا. جا پر سوٽيء سنگ، سا پر سورن ساڻ ٿي. سو منهنجا سائين ان محبوب جا سهرا ڳائيندي ٻڌندي نه روح ڍاپندو نه دل ڍاپندي. ٻه سٽون بيت عرض آ ان کان پوء فقير عبدالستار کي عرض ڪنداسي. عرض ڪيو ته. ڪر ڪر ڳالهيان يار سڄڻ ديان روح نه ساڏا رڄدا ناول ڀڄدا هي هردم ياد حبيب the هوندي خيال ڪڏان نا کڄدا ناول ڀڄدا سڻ سڻ ڳالهيان يار سڄن ديان ورهه نڱارا وڄدا ناول ڀڄدا در بيشڪ بالا لوڪ ڪنين نا لڄدا ناول ڀڄدا نظر محمد نينهن اڻانگا شينهن برابر ڪونه اندر تي ڪڄدا ناول ڀڄدا. فقير عبدالستار جيڪو هن تڏڙي جو مالڪ به آهي، ميزباني جا فرض فرائض انجام به ڪري رهيو آهي، اهو آهي فقير عبدالستار، سندس جيڪي وڻي اهي گل نشاور ڪندو، فقير عبدالستار ميربحر. يا دوست رسن پر چن سائين اهو ته ٻڌايو. مھرباني استاد فقير نظر محمد سائين. مان سڄي سنگت جا لک لک ٿورا جي پرين پيارا هن تڏڙي تي آيا. ڀٽائي صاحب فرمايو ته اول به ان پوء به ان، اول به ان پوء به ان، ڳري ڪانو پن وچان ويو نڪري. هي منهنجي محبوب جي محفل آهي. اڄ تاريخ آهي 7/11/2022. هن تي هي جيڪي ٻارهين شريف هر مهيني مقرر آ، اڄ ان تاريخ ۾ ٻارهين شريف ملهائجي رهي آهي ۽ محفل جيڪي توهان اڳ ۾ ٻڌي آهي اها سڄي محفل گذري وئي آ. توهان ٻڌڻ وارن جا لک ٿورا ۽ جيڪي يوٽيوب ڏسن ٿا انهن جا به لک ٿورا. ڪي اردو زبان ۾ اردو زبان والي هماري يوٽيوب ڪو ديک رهي هين ان ڪا ڀي شڪريه بهت بڙي مهرباني آپ ڪي آپ هماري چينل ديک رهي هين. ايڪ شعر مين علامه اقبال ڪا ڇوٽا دو لائن ڪا پيش ڪرون گا. عجب تماشا هوا اسلام ڪي تقدير ڪي ساٿ عجب تماشا هوا اسلام ڪي تقدير ڪي ساٿ قتل شبير هوا نعره تڪبير ڪي ساٿ. بهت بڙا درد هي اس شعر ۾ درد والا جو هوگا وو روئي گا فرصت ۾ روئي گا اس لئي خوشي آقا ني فرمايا ڪي هم پنجتن پاڪ ڪي خوشي ۾ جو خوش هوگا اور هماري غم ۾ جو غم ڪري گا وو هماري ساٿ هوگا وو هي همارا عاشق هي. مهرباني انشاء الله دوسري پروگرام ۾ آپ سي ملين گي بڙي مهرباني خدا حافظ. بسم الله الرحمن الرحيم دعا گهران.